سفرے کنوک پاس نان آرے۔ پہ مروچی بس ہے۔ باندا ساعت 4 آئے۔ ساعت 4 ما شما تعمیر تمام۔ تو نے برے۔ او شمبل! او شمبل! او شمبل! او شمبل! کریت من چاہی ایر ریچگاں۔ شما انگا نوہ ٹوپ پجاہ نیارے، نوہ ٹوپاں یک کہ شمارا بلگی چارتل بچ جاہ پادات کنت۔ انچو بتوسے پہ گودائیگا آپ ہم پر ریچگ ملوٹ۔ شمبل ہم وتا مزنیں کٹی ٹائی کن۔ آچ بروسلی آ شترے۔ بروسلی استاد من وا بیتگوں۔ برج میلاد من و بروسلی ء جوجا چمودا ٹیا کگا ترکے۔ سگندے کہ دگہ ملک شو کپگا۔ من ترک کا ترک چو اوشتاتوں۔ منا گڑا بین الملل رئیس ء انعام ریل گاڑی دا۔ من گا ریل گاڑی نہ سڑک کہ مئے ملکا ہا، نہ انچو مسافر ہمشی بلاڈوں۔ گنتے ہمے شومیں دپ چٹیں چارموٹیں یار جان کہ گوش من ہمشی دریوار کن۔ نو ٹوپ بنے نیچو ٹوپ مجا۔ صدق باور کا کہ دروگ باندوں، ایشی ء چارے۔ درد ترا گرا بچہ، من دل روتاں۔ نو ٹوپ۔ شمبل باشگاہی جتا، شوقیں جوانانی پہ جم کتا، کسانی ہیں، مزنی ہیں، پہ جمع ہمود کا وے لیب کنن، ورزش کنن، کنگ فو کنن، نزانو چیے نامی۔ نو تو نندے، اد با پشتی گوشے بود با، پچی چین دروگ بندے تو؟ درد ترا گرام ہمے دروگاں۔ شمبل ہر چیز بی، بلے شوقیں بچی کہ دروگ نہ بندی۔ تو پہ دروگ بندے انچو؟ دروگ بندگ نامی، نشانی۔ اڑے یار جان، یہ گپ تے جنے راستی ہے، بل تر چیزے بگوشوں، شمبل توشی اخلاق نیه۔ یا روچ من و نوٹو به همراه اتیں شتیں ہموئی لیب جاہا۔ یک کملوکی، من مزنی استادی تو، منی عزتی نکو، من نوٹو پی جت گل نی۔ آ مزنی سوہوے کہ مئے استادان بے عزتی کو، من ہنچے ٹوسای جم سر توکا کہ دنزم آزمان چیز بیتم۔ من آگوشاں استاد نوٹو۔ جان بچتی دروگاں ہو۔ شمبل ہر چیزیں بلے دروگ بندی نہیں۔ دروگ بندی اڑے شمبل۔ خدا شکر میں یکی چیزی ہا۔ یہ نوکی کیسے؟ یہ نوکی گپ۔ تئی پیمی دپار پیڑ نہیں، میں پار کیا دپار پیڑ؟ شما ڈولیں دپ چٹی ہون۔ کریے چو من قرار بوتا منی کریے چی کہ کریے چی زران من حامیان پہک بدوں یا جا۔ ارے نوٹو راستی۔ تے ایشی کہ زر ندن، زرانی تو دے گے؟ تئی کار دروگ بندگ، اگہ ما وام یہ کنی بل دروگ نہ بندے۔ ارے 7 سال چہ ہمشی دروگوں، اللہ رحمت بنداں۔ یہ کور کن دروہیں پیر زباد ہوش کتگا۔ راست گوشے جیان جان، راست گوشے۔ شمبل! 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 بچو، ای جاڈکان ہمیں ناکوزات کا۔ نکر مبارکت کا۔ بس کرے۔ شابان، شابان چی بیتا؟ چراگانی ہم۔ بچکو چراگانی ہم مارا جا۔ شمبل کجے؟ استاد شمبل! استاد شمبل کجائے؟ بیا شما، شابان شما یاتکگاں۔ چراگانی جتگاں۔ ہاں، ادو جتگاں تے بیرے بیڑان گرے۔ بازا شتی تو کاپتگاں۔ وتا! شمبل، شمبل جو تو مارا وت میار کن۔ شری سرا ہبر کنی چی بوتہ؟ ہچی، ہچی۔ آ پسا ہر روچ یاد کہ میں ڈگاران توکا۔ ما ہچ نگوشتہ۔ آیاں و زانگ نی۔ مروچی ما پس گپت داشتہ کہ بیایم ما گپ بجنیں۔ آ یاد کہ بی جست پرس مر جتے۔ شما منی ناکوزاتک مہ بیتینی۔ اڑے شمارا ہمینچو زور نہ دایان بجنی۔ اڑے دودا، او ہشت نفر تا ما دو نفر تیں۔ تو چطور شما انچو نفر بجنی؟ شمبل جان، مئے عزت و آبرو تئی دست انت۔ تو ہم مارا مدد کن۔ نہ۔ نہ؟ نہ۔ واجہ من باشگاہ پہ جنگ و جیڑہ و شری اڈ نکرتہ۔ شی بیڑ گرگی۔ پہ بیڑ گرگ من باشگاہ اڈ نکرت۔ الے، الے۔ گردن رگوں گے۔ تو منی اسبانی حراب کو گردن رگوں گے۔ تو چیے گوشگ شمبل؟ ای و من ناکوزات کن۔ گندگی چیے گوشگے؟ کاکا برے آن کارا کنے۔ بچار بزگیں شابان نوازان چطور کپتگاں بزا۔ گڑا می اخلاق ورزشی کجے؟ آیان جتہ، باید برم پاسگاہ شکایت کنم۔ بابا برے پاسگاہ شکایت بکنی۔ خود شمبل، زان چی ما پاسگاہ را ندیتہ۔ ما یاتکگ دت میار ببین۔ مرد پہ میار مری، وچ سرا داں۔ واقعی، واقعی۔ او۔ میار؟ نوں کہ تو میاری گپا جت، شر۔ بلے یک شرطے من ہست۔ بچہ ما پہ جنگ و شدت ود نریں۔ ما نریں کہ بیڑ بگریں۔ ما پہ مبارزہ ریں۔ واہ۔ آیاں بیایاں، ما مرد مردانہ مبارزہ کنیں۔ ما توانیں شمی بیڑ ودا بگریں۔ بچہ من باشگاہ اڈ نکرتہ پہ جنگ و شری۔ پہکن سرپد بی۔ سرپدی؟ ہاؤ۔ ہمشی باندا ریں مبارزہ۔ واہ۔ گڑا مرا حال داؤن کہ باندا بیان دیوان جا پہ مبارزہ۔ بچہ جان پہ تو۔ چراگان پیر زباد مبارزہ۔ شاباش۔ مروچی ما پہ مبارزہ ریں۔ مئی باشگاہی عزت و آبروئے مروچی۔ پچی کہ مئی گپ چیے؟ اخلاقی ورزشی۔ شاباش۔ یار جان، پہ شمبل گو بچکون دریکیں۔ ما شو شو روگاں پہ مبارزہ۔ بچہ میڑ مبارزہ ایں۔ واجہاں دلگوش، مروچی پہ مئی ملکا یک مزنیں روچ۔ پچی کہ باید انت حقا پد بجن حقدار۔ ما وت ای مبارزہ لوٹیں بگوشیں کہ ما آیان پہ نامردی نہ جنیں، آیان مئی سنگتان پہ نامردی جتہ، بلے ما آیانی گوما مبارزہ کنیں۔ مروچی ما صبر کنیں کہ آیان بیان تو مئی مبارزہ شروع ببی۔ ہنچے۔ ناکو دنگا کس نیاتکہ ادا۔ بلکہ ہاں بندہ خدا آن ترستہ، زانگ نہ بیتیں۔ بلے ہو، ما شما دل داریں، صبر کنیں، چاریں چیے بیتیں۔ شریں، تمرین کنی تنادی، تمرین کنی، تمرین کنی۔ شاباش۔ یک، دو، سے، چار۔ یک۔ اللہ قسم تسلیمو، تسلیمو۔ جناب سروان، جناب سروان، ما پہ جنگ نرفتگیم۔ من جان من مات، ما پہ مبارزه رفتگیم۔ ساکت! مبارزه یا جنگ چه فرقی داری؟ فرق داری ندرون، تو که نزانه. می مال متاع فنون رزمی بوته، بلی واجهان بگو این کرین لوٹ جورته مار بجنه. بس کن، بس کن. شمار که گوشته مبارزه کنید؟ تا دگه پچی لوگ آباد، ته پس رئیس شورا ایں. هن بل ته زنگ بجن، تا بیت تکلیف روشن کن. و زنگ بجن. پر روی بچک. چون کنو؟ ها؟ و هر چی گوشی ده، شی گپ. زامن. خدا بر بچار که مجننت، یا بیگناهی. آئی نجننت. شمبل جان، ته زندانی ها مدیتے. گو ناکو باران بیه. من بمرتینم. تو بچی نه. جناب سر. بابا، من لوٹم برو، یک کاری هستن، تر چون تو مار نیله. بابا، نبی، گزارش نویسی، گزارش تمام بو، موتر دیم دم تا. شام میاری، شام آرجته. آیا پچی؟ ما شما جناب سر. ای بابا، دود پہ مگه پہ من نظرم بوش تر. جناب سروان، شان مارا کاراتا جتا. آقای شمبل، درست تو جتا مارا کاراتا. تو بیا ڈنا گڑا تئی بوک نوکی زاد. غیرت نیم گنو. جناب سروان. تو جنوک بیتی نه. چی شمبل، پچین که سر صدا کرے تو؟ جناب سروان، به ما رسیدگی بکنی، هیچ کمی خبر گوش نکنته. ای واجه هم که ده وشتاته مار نیلی بیای ودم. ما راستین گپ بجنیم، پد شما مار چی راستین گپ بجن. ما والله منطقم که چی بگوشم. می اولی آخری و راستین گپ شیگه، ای واجه ها مار جته، ما دست حالی بوتگیم. جناب سروان، شی خبران گوش مکن، ما په شما شاهد. شمبل، منی گوش ته راستین خبران پره. این که سر صدا مکن. من زنگ جته په باران، هنو یه ته زامن بی ترا ویل کنی. چی؟ په ناکو بارانت په چی زنگ جته؟ ها، زن تا نلوٹه برو ڈن نا. نه، نه، نه. من یک سالی ده جیل که بل په ناکو باران زنگ مجن. من آروس پدا پشت کپیته. پچی زنگ مجن؟ آی که ته ناکوه. ترا پچی شاید تروسی؟ جناب سروان، من ندور. ای بابا، پشت ندور، تو دل پشت. من یه چیزی که گوشم. بل وجه چیه گوشه؟ رای چالاکی کنه بوده. چیه گوشه تو؟ یه کار که من هست، یه خبری. آقا زاری، بذار بیاد داخل. جناب سروان، ما را هم بیل ما یای تا، ما را هم گپ. جناب سروان، من لوٹوں واجه بارانی زامات ببوں. اگه آئی بیا من پاسگاه بگندی، من زامات و نکن. پدا من آروز یک سال دیگه پشت کپی. ها، نه پیره بگوش. ها، ندروں. زنگ بجن بگو میا. من کیا گوشته؟ معلمی. آئی من زامن بیام. معلمی؟ معلم، چطوری معلم؟ شوقی بچه که برابری. تو فقط ناکو باران بگو میا. ندروں پتو. باشه، برو ڈن منتظر بی تا معلم یه ته زامن بیت. باز منتوارم. منتوار. این سلکاریان دگر کنن تو منی چوک پاداش جنه. من ما تو چی گوشگایه؟ درستین شدتان چه همایی کبرایند. سلکاری و شریانی که کنتین ما هر روز پاسگاه و دادگاهیم. سلام. شاہی جان چون ئے؟ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ سلامت ئے؟ شرو ڈاڈ ئے؟ مانتری تو چطور ئے؟ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ چطور ئے شما؟ کیا جان ڈاڈ ئے؟ جوڑ ئے شما؟ کیا جان؟ خدا بد میاری، ادا تو ظاہر ئے؟ مدرسہ بیتگوں۔ منش حال داتا شمبلش گپتا۔ کلئی کتا بیا منا بکش۔ او، مارا بچار، ما گوشت شمبل ہچ سار و سود نیستیں۔ آئی تمام حیالانی کتا، رابطہ وتی زامنی ہم صحیح کتا۔ کیا جان تا شہر آتکگا، بریں در کنے نا۔ شاید تا باران مگوشتیں۔ شریں، بریں گڑا۔ او ناکو باران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ چوکا جوڑ۔ صحیح گو۔ چی بوستے گپتا؟ شما بزانے۔ ہاں، گوا گوشتے جنگ چی بوتا؟ واجہ شی باشگاہ پرما ٹوہیں دردسری بوت۔ کوچہ و خیابان تا جنگ و جیڑہ را دور دن گو ہمدگرا جنگ کنن۔ شہ ہر کسی سوچ کنن شمبل باشگاہ عضو انت۔ شان مچ انت بل، مروچی گو لٹ و دار بہ ہمدگر جانا کپتگنت۔ شما بگوشی شرشان ورزش؟ واجہ باران، یہ مئے کیسے ہیں۔ ہنو اگہ شمبل چمے مچانی دیما تعہد بدن کہ شہ دوارگ جنگ و جیڑہ راہ نہ پرینیت، باشگاہ جمع کنت، گو معلم ضمانت آزاتی کنن۔ انشاءاللہ آئی قبول کنت۔ ورزشی کائی تا بجن و بچوپ و لٹ و دار بی چه فایدہ ای داریت؟ اگر جوانین ورزشی بوتیں مارا شہ خدا ات۔ خیر بی، انشاءاللہ خیر بی۔ او اتاق تا من گوشتہ معلم ضمانت کاروباران بکنن۔ شمبل تا ہم اشکت؟ شمبل ترا چون انت؟ تو دراہیں رو پاسگاہاں قید و بند ئے۔ تئی عقل دانتاں کدین رودی، تو کدین مزن بئے؟ مارا بل پر یہ زالکا کم کہ تو رحم بکن کہ دراہیں روچ تئی شوہازا پاسگاہ و دادگاہاں کپتہ۔ شمبل، ہنچو کہ سرکارا گوشتہ، جم بکن شان۔ بچکاں شما ادا چیا نشتگے؟ برے وتی لوگاں۔ چی بیتا؟ ناکو شمبل بگوش چی بیتا نا؟ ہچی۔ ہنچو کہ ناکو باران گوشیتے۔ پاسگاہ گوشتہ باشگاہ تعطیل کنی۔ نلوٹی، نلوٹی۔ ما لوٹی لیب بکنیں ہمدا۔ من چک تو بس کن۔ چوکاں شان لڑینے۔ ما شمارا نگوشیں شانا دیر کنے۔ انگا لوہ جانا ادا۔ ناکو ما لڑینے۔ ہاں، لڑینے۔ ما لڑینے۔ ہاں، لڑینے ما۔ بس، بس، بس۔ نی ما برے۔ ابرین باش۔ کیا تو اوشتاتگے؟ منا کمی شمبل گوما کار ہستیں۔ شمبل بلکہ تو سرپد کنے، گوما سرپد نبی۔ ما دم برتہ۔ آوا سرپد ہیں، بلے من کم کی گپ آئی گوما ہستیں۔ باش۔ باش، تو تی گپ برے نا۔ باش دل۔ اللہ مدد تو۔ مارنا برکہ۔ کاکا، کاکا! ترا چہ واسطہ دیت۔ چی؟ نا، نا، تی عکسا گوشو چہ واسطہ دیر تے۔ شر۔ برو پرونده‌ان جمع که پاک کنه، برو ندرو. شر، شر. بچا، اگه من هیچ چی نکرتگت، بلے بچا ٹیر کن پہ دلگوشه. من برات، تئی کار چما اول تو شر بونگیج نکتگا. یا حیرتی یہ کار توکا ہستا، شر کہ جمع کو. خدای نکرده یکی دستی پادی بپروشتیں، تر بدترین بلایانی سر آتکگا. کیا یعنی باشگاه چوشین دیگه مجوز هم لوٹی؟ او نه، پرچی نلوٹی؟ انی یہ بچک ادا درو لیبان شا بیمه ہستیں؟ بیمه؟ او، بیمه لوٹنتے. تو باید پیسرا بوشتینے یا درخواست بنوشتیں بداتین شورا، تو بوشتے آقا جان ما یه لیب جای لوٹنا۔ رند چہ آئی تو باید بورد تربیت بدنی بداتیں۔ کہ آیاں ترا نشتہ بیمہ کتگا، ترا نشتہ وسایل داتگا، ترا مربی داتگا۔ تو باید چشکا برو ات کارا رندگیری بکنے۔ ہاں، تو گوشے کہ قانونی راہ شیگے، ہاں؟ آو ہمشے۔ انی من تی واسطہ بیا درخواست نویسونا، بری تربیت بدنی وت کارا رندگیری کن۔ شرے۔ لیکی۔ من رم گرا، تر کاری نیست منیگی؟ وش ندرم۔ چشی کہ یہت پاسگاہ منتوارم باز۔ شمبل جان، یہ چه گپاں؟ سلامت باش۔ تو شر گستی؟ انچو گستی، بس پونز من دماغ بیاد۔ شمبل؟ اڑے مشون باشگاہش بند کو، درو چیزش خراب کو۔ نہ، باشگاہ بند نہ۔ اڑے چطور کانی بند نہ؟ تو ندی پاکی باشگاہ میں پروش پروش کو ایر کو؟ نہ، چد با باشگاہ پچے، بلے نوکی ورزشی، کپگی ورزش۔ چی؟ زن کپگ ورزشی؟ ہاں، پچی مبی؟ چی آکاں واللہ بند کناں۔ دگہ نہ بندنتی۔ پچی کہ من رو مجوز گرو۔ مجوز؟ ہاں۔ بزاں مارا مجوز نہ بیتا، ہاں؟ ہاو۔ گڑ چی بعد پچیں باشگاہ نہ؟ ہستے، مجوز گریں باشگاہ ہا کپگی لیب۔ شانو بچار۔ شر برابر شمبل، برابر۔ نی تو بچار، ما چو کپگ کنم۔ ماسی، شمبل پہ راستی رپتہ پہ زندان؟ ہاں، رپتہ، انچو چش کہ برتگش دگہ زندان کہ چی گوش یان کارن چہ شدن۔ من گوشتن دادن مرو بسی کن۔ مات گوشی، پہ این نیمروچی کہ من زندان بوتگوں، من بچ بریانی بداتی۔ بلے نزان کہ ای ٹیم نہ موقع چاشت نہ شام۔ انچو تا حالیت نبیتن بیا مات، ترے برتا زندان بلے تا نزانگا، تا اولین بار انت۔ من گوشتہ نداریم بس کن۔ چس بہ، چس بدار۔ بل سپا بی۔ شپے جارو کرتن خوب نیسته۔ دست به روپگ آب جنه چه گلی دین درنا۔ بلے گیشتر منی دل پہ مروارد سوچی۔ مروارد پہ چی؟ مروارد دگہ۔ ودی می کسہ من زانم می آروس 2 سال پشتا کپی دگہ۔ من منتگ وتی دل پہ تی جندا سوچی، پہ مروارد سوچی۔ ناکو، تچکی کن۔ تئی دل گیشتر وت واسطہ سوچی، انچو نہ؟ شر تو۔ تکی نی؟ واڑے۔ دیدگی چه بریت؟ تو چیه کنه؟ دور دور روپگا۔ من لوٹو سپا سالا ببی۔ نه، نه، تو جنین زاگی۔ چس به، چس شو بدا۔ ترا گو چوکا، ترا چوره، چوکا۔ ماسی ایشان نوکال هوش کو دیگه۔ من چه که شان گوشین شب خوب نیست روپگا دستایی گرفته۔ مردن اگه چی زانه؟ ناکو، تو چتی بند بیگا؟ واج باران تی سیرا ترمال کن۔ دیدگ بس کن۔ ما چی گوشت؟ ناکو لیب جا چطور بی؟ آہاں، ترمال بی۔ دیدگ۔ من چی گوشت؟ صد رند ترا گوشت، تو این خبر ادا آزگال مکن۔ اگه من پہ تو نگا تو سک مان جای کتا؟ خو یه چه همه لیبیگانی اش کتا، تا کونت مکن۔ من گوار تو پچی وتا چو دل سیاه کنه پی خبران؟ نه خوش نیم نی زگان هر خبری در نهوش کنن بیان تکسان باشه. راستی من شما رو جستی کنم. من ما کیا یا کاگدی په شما نیا؟ نه. دگه لوٹه که دگه شر دگه اڈ بکنه؟ شر نه. واشین کاریون دست این سفر. سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت تو آہگاں، من پہ امیت تو آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا تریں زندگی ہستیں منا ساہی۔